بسم اللہ الرحمن الرحیم۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک مغفرت کنت آ مئے براس و عزیزاں کہ شہ دست رپتگن گورے مریضی و گورے وبا ءَ کہ یہتہ و آوانی کہ درگیرن گورے مریضی ءَ، من شہ وتی اللہ ءَ لوٹاں کہ اللہ جان زوتر شفاش بدنت۔ و مروچی جمعہ و روچ ما یہ بیانیہ و دئیں، خواہش کنیں شہ مردمان کہ اولی سوگئی ایش انت کہ مشما تماما باید توبہ کنیں۔ چہ عالمیں توبہ کن، چہ سپیرریشیں توبہ کن، چہ کاسبیں توبہ کن، چہ ہر کسیں مشما اول باید توبہ کنیں کہ اللہ پاک شہ مشما بری ناراض انت کہ یہ مصیبتاں یک سال و نیم، 2 سال انت کہ مریضی و نر و قدیم ما زہگ اتیں، اگر منی ہوشاں وبا یک بہ ملکا مردماں شروع کو خیرات دئیگرا و اللہ پاک خیراتاں قبول کو، یک ماہ پد زیان بو۔ ہاں نہ ہم من خواہش کنی شہ مردماں خیرات بدئے، بے وس و غریبانا و رعایت کنے، آئے کہ در بی ڈن ماسک بجنید و آئی کہ کارے نداری، یہ ہفتگا مروچی کہ جمعہ و روچ تا دیمین جمعہ و بہ ہچ وجہ در مبئے، مسافرتانا بند کنے، تعطیلش کنے، آروس و شلوغیانا تعطیل کنے، فکر مریضاں بئے، فکر بیمار و معلولاں بئے، آوانی کہ مریضی داراں، مشکل تنفسی داراں، مشکل قلب داراں، ریہ داراں، آوان گیشتر پہریز کناں۔ یہ مریضی شوخی چیز نہ، ہنوش قرمز رد بوتا، سیاہ بوتا، مشمے تمام شہراں درگیراں، بیمارستاناں جہنی، سردخانواں جہنی، قبرستان شپ روچ مردم برن دفن کناں۔ ہر لحظے کہ پاچ کنے اینستاگرام یا واتساپ چندین جوان عکس یک شہ دنیا و رپتگ شن، تمام ضرر مشمے داری کنے، مشمے براسان دارن، تمام مشمے دیما شہ بین رو، مشما بلوچاں پچے یہ مریضی بیت پوزا نیارے۔ من خواہش کناں، دست بنداں، خیرات و پشمہ مردماں وترا پہریز کنیت۔ یہ یکیں ہفتگ در مبیت، دکاناں وتین تعطیل کنیت، وتی کاران تعطیل کنیت، یکیں ہفتگ ہچ چیز نبی۔ بجز آ دکانی کہ شہ مجبوری نانوائی آدگہ چیز پاچیں، آ ہچ آوانی کہ کاسباں وتی کاسبیاں یکیں ہفتگ بند ایت۔ بخاطر خدا گوش کشیت۔ و یہ ہبر تا جائے کہ توانیت پخش کنیت۔ ما وتی ہبر دراج نہ کنی کہ مردم گوش کشن۔ اللہ شمارا مچنا خیر دن، شما مچنی پادان حق، غریب و بزگانی خدمتگزار رضا بلوچ، سفیران مہر بلوچستان۔ سلامت بیت۔